السلام علیکم ناظرین، تاریخ نا سفر جاری ہے۔ اج اساں موجود ہاں تحصیل گجر خان، ضلع راولپنڈی، سرائے پکا خان پور۔ قدیم آبادی ہے، شاہراہ اعظم پر واقع ہونے نی وجہ تو کئی دفعہ اجڑیا، پھر آباد ہویا۔ لنگو خان ولد پکا قوم متیال نے سلطان آدم خان نے دور وچ پکا خان نے ناں پر ایہہ گراں دوبارہ آباد کیتا۔ قوم گجر، گوت کٹانا بطور وراثت گراں وچ آباد ہے۔ کچھ بھٹی راجپوت بھی آباد ہیں۔ سلطان جلال خان نے اپنے دور وچ بلند پکے مکانات بنوائے، کچہری منعقد کیتی اور بیگمات واسطے مکانات بنائے اور انہاں اتھے رہائش اختیار کیتی۔ عیدگاہ بھی قدیم عہد تو موجود ہے۔ احمد شاہ نے حملے نے دوران ایہہ گراں دوبارہ برباد ہویا۔ سرائے نے باہری جانب ایک باولی بھی موجود ہے، جس نا نیچے اترنے والا رستہ بند کر دتا گیا۔ سرائے نے اندر بھی قدیم کنواں موجود ہے۔ قدرت خداوندی نال دوواں کنویاں وچ اج بھی پانی دستیاب ہے۔ سرائے نے اندر حضرت قاضی محمد یار قادری رحمۃ اللہ علیہ انہاں نا مزار موجود ہے، جنہاں نا سن وفات 1860 عیسوی ہے۔ جی ناظرین، اس ٹائم اساں کول موجود نے حوالدار خادم حسین صاحب، قوم بھٹی راجپوت نے تعلق ہے۔ تے انہاں نا شکریہ ساڑے کی 2 منٹ انہاں دتے، تے انہاں کول پچھاں جی، تساں نا اس سرائے نے بارے تھوڑی بہت معلومات دیو، تے اے دسو کہ اس گراں چ ہور کیڑے کیڑے اقوام آباد ہیں؟ اتھے ٹوٹلی ایک راجپوت بھٹی قوم آباد ہے۔ ٹھیک ہوئی گیا۔ اس طرح کوئی تے ایک تقریباً ایک خاندان۔ ایک عیدگاہ نا بھی ذکر اچھنا، تساں دسیا اتھے موجود ہے، پرانی پکی بنی ہوئی۔ ہاں، عیدگاہ ہے قلعے تو تقریباً اسی 1000 ایک گز مغرب کی طرف۔ ٹھیک ہے جی۔ گاؤں باغپور کے قریب۔ تے اے تے چلو اساں معلومات جڑیاں بیان کیتیاں، اساں نی اپنی کتاب وچ ساڑے کول ریکارڈ۔ تے تساں کول اس سرائے نے بارے کیا معلومات؟ کوئی میرے کول اتنی کوئی خاص معلومات نہیں ہے، بس تھوڑا بہت جاننا میں، تاریخ پٹھوار کتاب جی۔ سرور شہید کالج چ آندی ہے، اس نے پڑھیا کوئی۔ او میرے خیال ہے اکرام الحق راجہ صاحب نے جڑی جی، کتاب اکرام الحق راجہ صاحب۔ جی، حوالدار صاحب، تساں دسیا سی کہ ایک ٹیکسلا میوزیم نے کوئی انچارج تھا ایسے۔ جنرل ڈائریکٹر اشرف خان صاحب آئے۔ اشرف خان۔ انہاں نے کیا مطلب؟ انہاں پیمائش کیتی سی، اساں نال کوئی خاص گل بات نہیں کیتی نے۔ ٹھیک ہے۔ قلعہ چاروں طرف پیمائش کر کے گئے سن۔ تے انہاں کیا دسیا، کوئی کتنا کوئی رقبہ وغیرہ ہے؟ رقبہ انہاں دسیا سی 19 کنال کوئی 4 مرلے میں۔ جی حوالدار صاحب، تساں نا بہت شکریہ، تساں قیمتی وقت کیتا۔ تے جس طرح تساں تکی سکنے ہو، سرائے نی حالت، اس طرح نیاں تاریخی جگہ نی پریزرو کرنے نی ضرورت ہے۔ حکومت نے اگے یا کوئی بھی تکنا ہے، اساں نی گزارش ہے کہ یہ جیاں مقامات کی محفوظ کیتا جائے۔ اسے نال اجازت گھنساں۔ اللہ حافظ۔ اللہ۔